سردار د انبیاء دو جهان د محمد سردار د انبیاء دو جهان د محمد زما دین زما ایمان د محمد سردار د انبیاء دو جهان د محمد سردار د انبیاء دو جهان د محمد چی خکولی تی شرمیگی دا سی خکولی می دل برده چی خکولی تی شرمیگی دا سی خکولی می دل برده اللہ را کڑے منگلا سبی مثلا پیغمبر دے دوار مخلوقات الوی درمان دے محمد زما زما دن زما ایمان دے محمد زما زما دن زما ایمان دے محمد ہو رب العالمین احمد بالا لیولا مکانتا ہو رب العالمین احمد بالا لیولا مکانتا مالک دا کائنات مخامخ کلو خپل ځانتا پا عرش مو اللہ دا رب مہمان دے محمد زما زما دن زما ایمان دے محمد زما زما دن زما ایمان دے محمد سردار د انبیاء دو جہان دے محمد زما زما دن زما ایمان دے محمد اللہ تائی جڑلی دا امت دا پار دیر دی اللہ تائی جڑلی دا امت دا پار دیر دی اللہ ورتا ورکڑی دیر علمونا پزور دیر دی پخپل امت بیہادا مہروبان دے محمد زما زما دن زما ایمان جہان دے محمد زما زما دن زما ایمان دے محمد اللہ تائی جڑلی دا امت دا پار دیر دی اللہ تائی جڑلی دا امت دا پار دیر دی اللہ ورتا ورکڑی دیر علمونا پزور دیر دی پخپل امت بیہادا مہروبان دے محمد زما زما دن زما ایمان دے محمد زما زما دن زما ایمان دے محمد ہو جولین والے امام مبصر را بستا کرمتا جولین والے امام مبصر را بستا کرمتا پخپل فضل میں بوزی دا نبی خولی حرم او خدے گوچی دا زانارا تگران دے محمد زما زما دن زما ایمان دے محمد زما زما دن زما ایمان دے محمد سردار د انبیاء دو جہان دے محمد زما زما دن زما ایمان دے محمد زما زما دن زما ایمان دے محمد زما زما دن زما ایمان دے محمد